بو آقای رئیسی‌نین زامانیندان قبلاً ائله استانلارا، مخصوصاً آذربایجانا بیر آیری گؤزله باخیرلار. دقت ائدیرسینیز. حالا او بعضی شخصیتلرین آدینی وئرمیرم، اؤزونوز مندن ده یاخشی بیلیرسینیز کی، مثلاً، بیر یئرده دئییب کی، آذربایجانا بیز گرک سرمایه‌گذارلیق ائله‌مه‌یک. توجه بویورورسونوز. یا بیری دئییر، «وا، فیکیر ائدیرسینیز آذربایجان ایراندا قالاجاقدی.» من